مزید تفصیلات دیگ ءِ واستہ ماجد صمد گوں ما ہمراہداری کنگ ءَ۔ جی ماجد۔ جی بانک بینش، ادا تربت یونیورسٹی ءِ نودربر اے دو روچ انت کہ زہرشانی درشان کنگ ءَ ہاں، ایشاں دو روچ پیسر ہم پریس کانفرنس کتا و اے ردا تربت چونکہ یونیورسٹی ءِ اودا فیسز گیش کنگ بوتگاں، گیش کنگ ءِ سبب ءَ چہ نودربر برانز گپتگاں و اے ردا نودربرانی کہ ہمک گل کہ استاں، بساک و ایدگہ بی ایس او تنظیمانی یک اتحاد ایشاں جوڑ کتا، بلوچ اسٹوڈنٹ الائنس تربت نام ءِ سرا، ہمے پلیٹ فارم ءِ سرا چی احتجاج کنگا ہاں و اے مسئلہ ءِ سرا ایشاں پیسرا ہم آل پارٹیز کیچ ءِ گوما ادا سیاسی چی کہ رہشون کہ استاں، ایشاں توکا ڈاکٹر عبدالمالک بلوچ و ایدگہ لیڈرشپ آنی گوما ایشاں ملاقات کتا، وتی مسئلہ پیش کتا۔ ایشاں چہ پد زی ءَ چہ ایشاں تربت یونیورسٹی ءِ مین گیٹ ءِ دیما چہ ایشاں یک احتجاجی کیمپ جتا، زہرشانی بنجل جتا و تنی وھدی انگتا برجاہیں۔ دوشی کیچ ءَ سک باز ہور بوتا و یک سردی بندات بوتا، اے سجہیں سردی ءَ ہور ءَ اے نودربر ہمودا دوشی تک ہمودا بوتگاں، ایشاں زہرشانی برجاہ داشتہ۔ تو اے ردا وھدی کہ ما ادا تربت یونیورسٹی انتظامیہ را جست کتا کہ معاملہ ءِ سرا، آ ہمے گپ گوشگا انت چونکہ یونیورسٹی انوں مالی بحران ءِ توکا ہیں و ایچ ای سی ءِ نیمگا چہ ہم فنڈ کم دیگ بوتا و پدا ایشی کہ ملک ءِ توکا گران بہائی ودتا، مہنگائی ءِ سبب ءَ چہ یونیورسٹی ہم فیول کہ استیں، دگہ اخراجات کہ استیں، آ کم گیش بوتگ انت و پمیشکا یونیورسٹی ءِ چلائینگ ءِ واستہ، درس و تدریس ءِ نظام ءَ را چلائینگ ءِ واستہ ہمے واستہ المی بوتگ کہ ما فیساں گیش بکنیں۔ بلے نودربر ہمے گپ ءَ گوشگا، نودربرانی کہ زہرشانی درشان کنگا، ایشانی موقف ہمیش انت کہ یونیورسٹی مالی بحران توکا، ایشی ذمہ دار آوشک ما نیاں، ایشی ذمہ دار اسٹوڈنٹ نیاں، باید ہمیش انت کہ آ سرکار ءَ چہ کمک بزوری، وتی معاملاتاں سرکاری سطح ءَ چہ، مالی معاملات کہ ہستاں، ایشاں گیش و گیوار بکنت۔ اسٹوڈنٹانی سرا بوجھ دیگ مہ بیت کہ پرچہ کہ نودربر باز مشکلی وھد ءِ توکا وانگا انت، ایشانی سرا پیسرا بوجھ استیں۔ بازیں چی کہ نودربر کہ استاں، آیانی پت مات، آیانی کہول ءِ مردم، پت آ گریبی مردماں، تو آیانی واستہ باز مشکل انت کہ وتی چکاناں بوانینی۔ اگہ یکے چک اگہ دو سے اگہ مختلفیں تعلیم ادارانی توکا وانگاں، گڑا مجبور بنت، اگہ انچو پیس کہ گیش کنگ بوتاں، گڑا مجبور بنت وتی چکاناں بکشاں، گڑا اے یک اسٹوڈنٹانی واستہ یک مشکلے۔ نودربرانی ہمے گوشگ انت کہ چونکہ داخلہ پیس ہم گیش کنگ بوتگاں، سیمسٹر پیس گیش کنگ بوتگاں، ہاسٹل پیس گیش کنگ بوتگاں و ٹرانسپورٹ ہم پیس گیش کنگ بوتگاں، اے مئے واستہ یک بلاہیں بوجے۔ و اے ردا آل پارٹیز کیچ ءِ یک ڈلے ادارکی کنوینر مام جان دشتی ءِ سروکی ءَ ایشاں بنجل ءَ شتگاں، اودا تر و تاب کتا، نودربرانی گپ گوش داشتا۔ پدا انتظامیہ ءِ کال ءِ پدا انتظامیہ ہم گوشتا کہ شما بیائے، ما شمارا بریف کناں تاکہ شما سرپد بہ بے۔ تو اے ردا انتظامیہ وتی آئین مشکلات کہ ہستاں، ایشاں آل پارٹیز ءَ را و میڈیا ءَ را بریف کنگا انت۔ جی۔ اچھا ماجد، انچو کہ تو مارا مکمل سرپدی دات کہ است انت یونیورسٹی انتظامیہ چی موقف داتا، پرچا کہ یونیورسٹی انتظامیہ گوشگے کہ یونیورسٹی مالی بحرانی، چرشی سبب است اسٹوڈنٹسانی سر گیشیں بار دیگ بوتگ، یعنی فیس است گیش کنگ بوتگاں۔ لیکن چارگ بہ بیت چیا کہ یونیورسٹی جو مالی بحران ءِ آماچ ایں، انتظامیہ ءِ جو یونیورسٹی انتظامیہ آئی ءَ سرکاری سطح ءَ اے وتی گپ و حال کتگ، آئی ءَ اے معاملہ ءِ حل کنگ ءِ واستہ کوئی گامگیجے زرتگ، چیا کہ اسٹوڈنٹ تو واقعی ایشانی سرا است گیشیں بار و یونیورسٹی انتظامیہ ءِ نیمگا چہ کہ دیگ بوتگ، آ تو ذمہ دار نہ انت اسٹوڈنٹ، تو سرکاری سطح ءَ ایشانی گپ و حال نہ بیتگ یونیورسٹی انتظامیہ؟ جی بانک، راست گوشگا ایشی کہ ما اے ردا کہ انتظامیہ تربت یونیورسٹی انتظامیہ را جست کتا، آ ہمے گپ را گوشگا چونکہ مئے اچی کہ وتی کہ انتظامی معاملات کہ ہستاں گوں ایچ ای سی ءَ گوں سرکار ءَ، ما آیانا رپورٹ را داتا و ما آیانا گوشتا، ریکویسٹ کتا کہ تربت یونیورسٹی ءَ را گیشتر فنڈنگ کنگ بہ بیتیں و تاکہ ایشی کہ آ وتی مالی جاورال کہ ہستاں آیانا گیش و گیوار کت بکنتیں۔ تو آ گوشگاں کہ چونکہ مارا آیانی سطح چہ مارا تنی وھدی ریسپانس دیگ نہ بوتا، نوں پمیشکا ما مجبور بوتگیں، اگاں ما پیساں مہ بڑائینیں، گڑا ایشی کہ مئے واسطہ باز مشکل بیتیں کہ وتی کہ معاملات است، اچی کہ استاں درس و تدریس و دگہ ایتک انتظامی امورانی اچی کہ معاملات کہ استاں، اشانی واسطہ چلائینگے۔ تو اے ردا چونی ءَ نودربر بھی ہمے گپا گوشگا انت تو کہ اے باید ہمیشی کہ باید سرکار ءِ ذمہ داری بیتیں کہ آ اے تعلیمی چی کہ ادارہ استاں کہ آیانا سپورٹ بکنت ایمرجنسی صورتحال توکا۔ یک ایشی کہ جی۔ اچھا ماجد، انچو کہ فیسانی گیشی ہلاف کہ بلوچ اسٹوڈنٹس الائنس ءِ نیمگا گوستگیں روچا چی ننداک برجائی، انچو کہ بلوچ اسٹوڈنٹس الائنس انچو کہ تو وت گوش کہ آل پارٹیز کیچ ءِ گونا ہم وتی اے گپ و رپ دیما ایر کتگ اور مختلف سیاسی راہشونانی گونا اے دیما اے جیڑہ ایر کتگ کہ اسٹوڈنٹسانی سرا گیشیں بار دیگ مہ بیتی۔ لیکن ما چاریں انچو کہ گوستگیں روچا اگر بچاریں کہ بولان یونیورسٹی آ ہم مالی بحران ءِ آماچ ات، تو اود استی اے جو بار یا اسٹوڈنٹس ءِ سرا دیگ نہ بیتی، تو آیا اے مسئلہ حل بیگ ءِ نیمگا یا ہن نہ؟ یونیورسٹی بالکل ہمے شینے سرا کہ مالی بحران اور فیس گیش ہی کنگ بہ باں؟ جی، ایشی کہ تنی ودی و تربت یونیورسٹی ءِ کہ انتظامیہ ہیں، آ وتی گپ ءِ سرا اوشتاتا، اوشی کہ ما وتی اے کہ پیسا ما چہ حسابا کم کت نہ کنیں، تو پرچہ کہ ما وتی معاملات چلائت نہ کنیں۔ و ایشانی فی الحال و چوشیں صورتحال گندگ نیاگائیں۔ البتہ ایشانی اسٹوڈنٹ ہمے گپ ءَ گوشگاں کہ اگاں تنا وھد ءَ اے کہ پیسانی گیش کنگ ءِ کہ نوٹیفکیشن جاری کنگ بوتہ، اگاں تنا اے کہ نوٹیفکیشن واپس زورگ مہ بیتیں، گڑا تنا وھد ءَ ہمے احتجاج برجاہ بیتیں۔ و تنا وھد ءَ چوشیں نہ اسٹوڈنٹانی نیمگ ءَ ہچ وڑیں نرمی گندگ نہ بوگائیں و نہ کہ تربت یونیورسٹی ءِ کہ ہچ کہ انتظامیہ ءَ آیانی نیمگ ءَ چی بیت، فی الحال و نرمی چوشیں گندگ بوگا نہ انت کہ آ پیساں کم بہ کنتیں۔ و البتہ چونکہ ایشانی اسٹوڈنٹ ہم احتجاج کنگا انت تو تربت یونیورسٹی ءِ گوما پولیٹیکل پارٹیز و سول سوسائٹیز بھی گند و نند کنگا انت کہ درمیانی حل در بے۔ جی۔ باز باز منتوار ماجد صمد تفصیلات دیگے واسطہ۔ تربت یونیورسٹی ءَ فیسانی گیشی ہلاف کہ بلوچ اسٹوڈنٹس الائنس ءِ نیمگا گوستگیں روچا چہ کہ ننداک برجاہ زہرشانی کیمپ استے ترندیں ساڑتیاں آیانا جتگ اور اے گوشگی ءَ کہ استے یونیورسٹی انتظامیہ کہ گیشیں بار مئے سرا داتگ، فیس گیش کتگاں، آ بایدیں فیس گیش کنگ مہ بنت، پرچا کہ اے جنجالانی آماچ پیسرا چہ اودے اسٹوڈنٹ، وہدے کہ یونیورسٹی انتظامیہ ہم اے بابت ءَ استے گوشگ ءَ کہ اگاں ما استے فیس ءَ گیش مکنیں تو مئے انتظامی جو معاملات آں آ ہم چلت نہ کن، پرچا کہ پیسرا چہ اے جو یونیورسٹی ءِ مالی بحران ءِ آماچ ایں۔